لبن سیبرا کلها آمدیه و لطنش سروشت رنگین شینوارکی میجوی وکی پرکی لسر دریا گورانکاریان مایه. قطابخانه قبهان او ناوندا مزنا مرجعیت زانستی و فقهی میرگه بادینانه و نبتنه پاشماوه کی کفناره بلکو موزه خانه کا ساخ یا دیروکه کا پریسروری و برینا هر گشت دیاره که گو قبهانه بوی آوای دنیاسید. پیشکفتن و میجو کرده ها دجویره دیار بیتن که گل کردستان گلک خاندوا بو مدرسه علمی و شارزایت علمی و عالمت گلکت مازنش و مدرسه در کفتینه اذا خوب خور روشنبیری و آواکرن و بیناسازی خلک کردستان نشامد داد. قبهان خدانا کرامتکا میجوی مازن بویا کتی دا دیان زانا و فقیه نافدار لسرانسری هر چار پارچین کردستانه و روشحالاتا ناوراست فێری زانستên zimanevانî û feleknasî û şerعî bûne. Ev şahkare di navbera ciwaniya siruştê deverê û bargiraniya demî de dastaneka nû ya xirabbûn û xoragiriyê dibêjîn. ماشاءالله قبهان آوا ببیته و جارکا دیتر شین ببیته و هندک قطابی ولو بشک شینواری بیت افریکل ویری بخونیتن بشک میجوی بیت الویری افریکا بخونیتن داکو امشین و میجوه هنه هر پاکش را گیرین و شینواری تنه هر پاکش را گیرین چونکه و ناسناما مایه خلکک دمه وین یاسیتن اگر خلکک منن یاسید ام دبینه کرم که قبهان ببینه تو دنیاسی که امکینه و دورامه چه آستک زانست دا بوریه چه خدمتک زانست کریه Robar û keskatiya deverê roj bo roj seng û ciwaniya xwe pitir nîşanî çava didin. Lê li beraber digel vê ciwaniyê dîwarên Qubehanê xerîkên gaziya xwe dibine bin axê. Têxwastin şwên penceyên zana û mamostayên Qubehanê têkelî mêjoyê nebin û sax bimînin. امشین بجین وی افزونین گه برانبری زون کویت وی سردمینه و خلق اگه تا تاورت خوند و دبان حجر کادا وکی قسم داخلی بون تداکی جن بونو پشت اینگی اجازه فقاطیت اینا داره و حتی هندک بونه ما مستعلامت در از دانوان فقا نبیسین جای زمان عربی بخاطب کوفین و موجه نوت سلطان حسین ولی داتا نو براسته دیوره بس کودانت کشو هوای مثلا بکر و بارانه و برج همی برای بازیه افکاشو هوای تاثیر دی جوره بعید کتن Qutabxana Qubehan temen 600 sal zêdetir e di serdemê zêrînê mîrgeha Behdînan da bi fermandariya Mîr Sultan Hisên Welî êk ji mezintirîn û dêrîntirîn akademiyayên deverê bû. Derçûyên wê hemî ew in yê dimêjûya Kurdbûnê de hêmayek bû şanaziyê. Ji wan Ehmedê Nalbend di derheqa Qubehanê de gotiye çi tiştekî ecêb e avahiyê vê medresê ostayekê lebîb e xwe danê vê hendesê. Xetaba mer bû dengê Emerîka Amêdiyê.